کہ ساݙے شہر دے وچ بھی مینا بی بی لغاری صاحبہ نے، میں کوئی چیئرمین، کوئی وائس چیئرمین تے کائنمی، میݙی انہیں نال محبت، احترام والا رشتہ ہے۔ میکوں انہیں تھوڑا تھوڑا ایویں فنڈ ݙتے، میں شہر دے وچ پورے نالے دے اتے ݙوہیں ٹف ٹائراں لوائے۔ 3 سال دے وچ جیڑھا ایم پی اے حسنین بہادر صاحب ہن، سردار صاحب ہونی، اسمبلی وچ اٹھی کھڑدن کہ ٹائل تک پاݨی نہیں پہنچا۔ تے او ٹائل دے پاݨی دا پتہ ہے تے تیکوں محمد پور دا پتہ کائنی، جیڑھا رات ݙینہہ اتھیں کر رات دے 1:30، 1:30 وڄے، 2، 2 وڄے ورک کریندا ودا ہوندا ہوویں۔ اڄ توں 3 سالیں توں محمد پور لنگھ نہیں آیا۔ توں جلے ووٹ منگݨ اوسیں ولا پچھے محمد پور تیکوں اوسی یاد۔ رانا قدیر اتھیں کر رکھی کھڑو، او وی تھاݨے کھڑے، فوڈیں دے اتے کھڑے۔ کم زیرو ہے، گودا راجن پوروں آندا پئے، چمچے کھڑے نگوں۔ اتھوں ٹپدے جو ہو تے گاݙی دے وچ نیندر کیتی ویندے ہوندو۔ کیا سیاست ہیندا ناں ہے؟ السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک اور اڄ اساں جناب اتھاں آئے ٻیٹھے سے، ٻہوں ہر دل عزیز شخصیت ساݙے نال موجود ہن، کہیں تعارف دے محتاج کائنی جناب، سیاسی سماجی خوبصورت شخصیت ہن، ناں انہاں دا جناب سیٹھ حضور بخش صاحب۔ انہاں نال کریندے سے اڄ تھوڑی جی ڳالھ مہاڑ سیاسی صورتحال دے حوالے نال۔ ماشاءاللہ انہاں دا اتھاں محمد پور دے وچ ٻہوں وݙا ورک ہے، سماجی حوالے نال وی، سیاسی حوالے نال وی ہک قد کاٹھ رکھدن۔ تے انہاں نال پچھدے سے کہ پی ٹی I the government دے 3 سال پورے تھی چکے ہن، انہاں نے کیا ڈیلیور، کتنا انہاں کوں مطلب عزت گورنمنٹ، عوام نے ݙتی ہے؟ جی۔ کیا ہوں عزت دا ریوارڈ انہاں کوں ملے یا حالی آزمائش اچ، امتحان اچ ساݙی عوام گزردی پئی ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ سب کولوں پہلے تے میں تہاݙا شکریہ ادا کریساں، تساں میکوں موقع ݙتے وے الاوݨ دا۔ تے ساݙا شہر پہلے وی ویسے پسماندہ ہا۔ اساں تے ہی سارے علاقے وسیب دے لوگیں پی ٹی I کوں سارے ووٹ، عوام نے بڑا زور شور نال کٹھے تھی کے سارے ووٹ ݙتے نے کہ ساݙے علاقے دی ترقی اے کریسن۔ 3 سال گزرݨ دے بعد حالی تک سمجھ نہیں آندی پئی کہ ترقی جیڑھی ہے، جو جیڑھے رنگ نال آئے ہن، آکھیا ہن، آہدے ہن، او نہیں پوری تھیندی پئی۔ تے باقی تھوڑا تھوڑے کم ہن، اے تھیندے پئن۔ مینا جعفر لغاری صاحبہ نے اساں کوں اتھے محمد پور وچ کوئی تھوڑے فنڈ ݙتن، کوئی ہݨ گرڈ دا وی سݨدے پئے ہیں، کوئی گرڈ وی ݙیندے پئن۔ جیڑھا ایہو روڈ ہے ڈی جی خان توں راجن پور والا، ایندے تے روزانہ ایکسیڈنٹ تھیندے پئن، کافی سارے اموات تھی چکن۔ تے ایہا میں اپیل کریساں سی ایم صاحب کوں کہ ساݙا اے روڈ جیڑھا نا جلد کولوں جلد بݨوا ݙیون۔ ݙوجھا ساݙے شہر دے وچ گرڈ کائنی، بجلی دے مسائل اندن، اے ساݙا کروا ݙیون۔ ݙوجھا جیڑھی ساݙی ہاسپٹل ہے، ایکوں اپ گریڈ کرا ݙیون۔ تریجھا گراؤنڈ کائنی ٻالیں واسطے، کوئی عیدگاہ کوئی نہیں، کوئی جنازہ گاہ کوئی نہیں۔ عمران خان آہدن کہ اساں 10 ارب درخت لاوݨے نے، محمد پور تے ہک نہیں لڳا۔ تے اے وی پورے شہر ݙیکھو، کتھائیں مین روڈ دے اتے تہاکوں درخت نظر نہ آوسی۔ باقی مسائل تے ہݨ سڑکاں جیڑھیاں لنک سڑکاں ہن، 2010 دے بعد، فلڈ دے بعد کوئی سڑکاں ساݙیاں اتھاں نہیں بݨ سڳیاں۔ اپر پنجاب وچ یا کے پی کے وچ جیڑھے کم تھیندے پئن کہ ہنیں دے کولوں گورنمنٹ کنے فنڈ وغیرہ ساریاں چیزاں اتھاں کل او مہیا کر گھندن۔ جیڑھا ساݙا علاقہ ہے، ساݙے سردار جیڑھے اتھوں دے ایم این اے، ایم پی اے صاحبان ہن، تے ہنیں کوں وی میں گزارش کریساں اپݨے علاقے کوں دے بارے کوئی ترقی کرو، کوئی سڑکاں بݨوا ݙیو، کوئی سکول بݨوا ݙیو، کوئی درخت لوا ݙیو، کوئی گرڈ لوا ݙیو، کوئی کمیٹی دا، کوئی کمیٹی تے بݨ تے ڳئی ہے لیکن ہوندے فنڈ کوئی نہیں۔ تے اوندی کوئی بلڈنگ کائنی، کوئی طریقہ جیویں پراپر ہک ہوندے، ہوندے اتے میں اپیل کریساں کہ اے چیزاں ساریاں بہتر کرو۔ مطلب۔ اچھا، تساں جیویں ڳالھ کیتی ہے کہ اتھاں مختلف تساں مسائل ہائی لائٹ کیتے ہن، تے میں ہک نواں نواں ہک ٻیا مسائل وی سݨنے چ آئے کہ اتھاں ڈاک خانہ وی ختم کر ݙتا ڳیا ہے۔ ڈاک خانہ، میکوں کل پتہ لڳے کہ ڈاک خانہ وی ختم کر چھوڑے نے، تے اوندے بارے سردار جعفر خان کوں وی اپیل کریسوں کہ اے ولا دوبارہ بحال کروا ݙیون۔ اچھا، اتنے مسائل دے وچ گھرݨ دے باوجود کیا تساں، مطلب، عوام اپݨا احتجاج کیوں نہیں نوٹ کریندی؟ یعنی کہ تساں ہݨ ٻیٹھو، تساں احتجاج اپݨا نوٹ کرویندے پیو، لیکن جیڑھا ایم پی اے، ایم این اے دی کچہریاں لڳدن، اتھاں سب اوکے دی رپورٹ جیڑھا ݙتی ویندی ہے۔ جیویں ہݨ اے سی صاحب ڳئے تاں انہاں جب پبلک دی کھلی کچہری لڳی ہے تاں انہاں کہیا کہ جناب اتھاں سب اوکے ہے، صفائی ستھرائی دا نظام اوکے ہے، اتھاں مطلب ہاسپٹل ہے، دوائیاں وی ہن، یعنی کہ ہوں ویلے ایم کیوں نہیں لوگ او کریندے، مطلب جیڑھے کوئی آفیسر ہوندن ہنیں دے اڳوں اپݨے، یا تہاݙے ایم پی ایز، ایم این ایز ہوندن، ہنیں دے اڳوں اپݨے مسائل نہیں شیئر کریندے، بعد وچ ہائی لائٹ کریندے پئن، ہندی کیا وجہ ہے؟ کاغذی کارروائی جیڑھے وݙے افسران آندن، تھیندا کجھ کائنی۔ اصل تے عام بندے دی تے ڳالھ کوئی نہیں سݨدا۔ جیڑھے M N a, M P as ہن، ہنیں دا کم ہے اے اتھوں فنڈنگ گھنن۔ جیلے ہنیں دی وی نہیں سݨدے تے باقی عام بندہ جتنا کھڑا شودا رڑے سڑکیں دے تے، بھاویں روڈیں دے تے، بھاویں ڳلیاں اچ، کجھ وی کائنی تھیوݨا۔ ساݙے جیڑھے نمائندے جنہیں کوں اساں انتخاب کیتے، انہیں دا ہک کم ہے اپݨیاں پالیسیاں اے تھیں کہ جو الیکشن توں پہلے آکھ ویندن، اوکوں اے پورا کرن۔ انہیں کیا کیتے؟ انہیں زور لایا ہویا ہے جنازیاں دے اتے ونڄݨ واسطے، قل خوانیاں تے ونڄݨ واسطے، ڳلا پاوݨ واسطے، ہتھ ملاوݨا۔ اساں سارے دے سارے جیڑھے ہوں لیڈر جتھاں آیا، 100، 200 بندہ جھمر کھیݙݨ پڄ ڳیا۔ جھمراں لئی کھڑوں، سہرے پوائی کھڑوں، ولا تلے گریٹ لکھی کھڑوں، ویل ڈن لکھی کھڑوں۔ کیا بات ہے گودا، کیا کیتا ککھڑا کم، ہنیں ککھڑا نہیں کیتا۔ کوئی سمجھ نہیں آندی پئی ہنیں۔ اے 40، 40، 50، 50 سال توں بݨدے آندن۔ بس چھڑے اے گاݙیاں وݙیاں وݙیاں، بس شادیاں تے پڄ ڳئے، قل خوانیاں تے پڄ ڳئے، تے تݙے تے پڄ ڳئے، تے 100، 100، 200، 200 بندہ نال ہے۔ پچھے رابا، ایہو رابا ٻدھی ودن، کم تے زیرو ہن سارے۔ علی رضا خان سئیں، اے وݙا لیڈر ہے، کم کیڑھا ہے؟ حسنین خان سئیں وݙا لیڈر ہے، کم کیڑھا ہے؟ کوئی چند اٹے چ لوݨ دے برابریں کوں بس لوگ ہن۔ راجن پور آئے لوگ پڄ ڳئے، ڄام پور آئے لوگ پڄ ڳئے، محمد پور آئے لوگ پڄ ڳئے، دعوت ہوندے نے سارے جماعت والے کوں کٹھا کر تے گودے دی پھوت بݨ ڳئی، لیکن کم زیرو ہوسن۔ انہیں لوگیں کوں اونجھے ویلے ووٹ ݙیو جیں ویلے اے کم کرن۔ سکھڑاں گریٹ تے ویری گڈ تے کیا بات ہے سردار صاحب، اللہ انہیں دیاں خانیاں اے قائم رکھے۔ رقبے ہن، ملاں ہن، حیثیت ہن، گاڑیاں ہن، لیکن کم زیرو ہن۔ مالدار ہن، وݙے بندے ہن، سردار ہن، لیکن کم زیرو ہن۔ ٻیا ہیندے اچ کشا کائنی، کوڑ پروگرام ہے۔ جناب، تساں ݙیہدے پئے ہو، جناب سیٹھ صاحب بڑے غصے اچ ہن۔ کیوں نہ ہوون، کیوں جو ہمیشہ انہاں کوں ووٹ ݙتے، سپورٹ کیتی ہے، لیکن عوام دا کوئی کم نہیں تھیندا، جیندی وجہ کوں واقعی انہاں دا حق بݨدے کہ او غصہ تھیوے۔ تے میں سیٹھ صاحب کوں آکھساں کہ سیٹھ صاحب، تساں لوگ آپ کیوں نہیں آندے میدان وچ؟ ایسا تساں انہاں، مطلب، ݙاݙے پیو کولوں، پوترے کولوں، اے ہکو، مطلب، چہرے تبدیل تھیندے کھڑن، خاندان اوہو کھڑن۔ جب تک خاندانیں دی سیاست رہ ویسی تے مسائل حل نہ تھیسن، تے تساں آپ لوگ کیوں نہیں آندے؟ میں بی بی انہیں سوال کیتے کہ تساں آپ کیوں نہیں آندے؟ میں تے کاروباری آدمی ہاں، میرا بزنس ہے محمد پور اچ۔ میرے کولوں پہلے 40، 50 سال توں سیاست دے نال جڑے وابستہ ہن، میرے مقامی جڑے سردار ہن، بزدار فیملی ہووے، ماڑھا فیملی ہووے، ارائیں فیملی ہووے، غلفاد فیملی ہووے، مرزے صاحبان ہوون، گشکوری صاحبان ہوون، قرئی صاحبان ہوون، سید صاحب، وݙیاں وݙیاں برادریاں ہن۔ پہلے تے ہنیں کوں چاہیدا ہے کہ او 40، 50 سال دے اتوں جو سیاست دے وچ کھڑن تھے، تے کم از کم او اپݨی گوپانگ خان ہوون، اے اپݨی برادریاں جنہیں وݙیاں وݙیاں برادریاں ہن، تے اوندے وچ پچھے ولا اے بندہ اپݨا چݨن تے اے M P a, M N a the election لڑن۔ میں تے ہک چھوٹا بندہ، میرا چھوٹا جیہا کاروبار ہے، میکوں جو آہدن توں الیکشن لڑ، میرے چار اتھیں جھڳن، باقی میرے دوست حلقہ احباب کافی ہے، او چار جھڳے میرے نال الیندے کائنی۔ تے اے وݙے وݙے برادریں والے دا کم ہے، ول اے الیکشن ہے، بڑا مہنگا تھی ڳئے، کم از کم 20، 25 کروڑ روپیہ ایندے اتے خرچہ تھیندے۔ ایندا مطلب ہے کوئی ایویں نہیں الیکشن دا، ایویں چھکݨا اٹھݨے، کاغذات جمع کراوݨے، 5، 10 ہزار ووٹ گھن تے، تے بندہ ہر ڳیا تے ہوندا ہی کوئی فائدہ۔ باقی جیڑھا اے وݙے وݙے برادریاں والے، وݙے وݙے دوست جیڑھے ہن، جیڑھے اتھاں کر وزن رکھیندن، ووٹ رکھیندن، کیا او چینج چاہندن، بدلسن؟ اے چینج اونجھے لے اوسی جیلے اے سارے وݙی برادری والے لوگ کہیں بندے کوں۔ ساݙے حلقے دے وچ 3 سال دے وچ جیڑھا ایم پی اے حسنین بہادر صاحب ہن، سردار صاحب ہونی اسمبلی وچ اٹھی کھڑدن کہ ٹائل تک پاݨی نہیں پہنچا۔ تے او ٹائل دے پاݨی دا پتہ ہے تے تیکوں محمد پور دا پتہ کائنی، جیڑھا رات ݙینہہ اتھیں کر رات دے 1:30، 1:30 وجے، 2، 2 وجے ورک کریندا ودا ہوندا ہوویں۔ اڄ توں 3 سالیں توں محمد پور لنگھ نہیں وی آیا۔ توں جلے ووٹ منگݨ اوسیں ولا پچھے محمد پور تیکوں اوسی یاد۔ تے نمائندے دا کم ہوندے آ کے پالیسیاں جیڑھیاں ݙس ویندے، کرویندے، کم کیڑھے کرویندا ہے؟ ہک او رانا قدیر اتھیں کر رکھی کھڑو، او وی تھاݨے کھڑے، فوڈیں دے اتے کھڑے، جوا کھݙویندے۔ انہیں دے سارے دھندے تہاݙے جیڑھے اتھیں کر مقامی سیاست ہے، انہیں دے کریکٹر کردار کیا ہے انہیں دے؟ اچھے لوگیں کوں سلیکٹ کرو، نیک نیت ایماندار لوگیں کوں سلیکٹ کرو اور لوگیں دے کم کرو۔ جیڑھیاں سڑکاں تباہ تھیاں پئین، انہیں سڑکیں کوں بݨواؤ، درخت لواؤ، عیدگاہ دے کوئی پلاٹ، کوئی درخت، اپݨا ہاسپٹل اپ گریڈ۔ کم زیرو ہے، گودا راجن پوروں آندا پئے چمچے کھڑن اڳوں، ڄام پوروں ولیا آندے کھڑن خوشامدی۔ انہیں کمیں کوں چھوڑو تے کم والے پاسے آؤ۔ ایم پی اے شپاں جیڑھیاں ہن، جیلے گھن تے بندہ ویندے تے ولا نندر کر پوندو، اتھوں ٹپدے جو ہو تے گاݙی دے وچ نندر کیتی ویندے ہوندو۔ کیا سیاست ہیندا ناں ہے؟ باقی گروپ جیڑھا وی ہے، علاقہ ہے، تہاݙا وسیب ہے، تساں سردار سݙویندو تے سرداری والے کم وی کرو، اپݨے گروپ دے وی کرو، کوئی ٻئے وی لوک ہوں علاقے وسیب دیاں ڳلیاں، روڈ جو مستحقہ ہن، ہنیں دا وی تہاݙے اتے حق بݨدے۔ اللہ نے تہاکوں اگر عزت ݙتی ہے، اللہ نے تہاکوں ایم این اے، ایم پی اے بݨائے، تے ہوندا حق وی ادا کرو ہوندے مطابق۔ نہ تے ایویں ہر 5 سال بعد آخری سال آیا، شادیاں، غمیاں، قل خوانیاں، گلا پیندا، لاہور ونڄ ٻیٹھا، وت گم، وت 5 سال دے بعد۔ ہیں پھیرا انشاءاللہ تعالیٰ عوام جیڑھی ہے، ہوندا چناؤ کرے، جیڑھا کم کرے، جیڑھا ٹچ ہووے، جیڑھے تہاݙے مسائل حل کرے۔ سردار صاحب، مہربانی کرو، اے چیزیں کوں، اپݨیاں پالیسیاں چینج کرو۔ جی جناب، تساں سارے سیاسی سماجی ورکر، خوبصورت شخصیت سیٹھ حضور بخش صاحب دیاں کھریاں کھریاں ڳالھیں سݨے وے۔ اللہ کرے کہ سارے ساݙے وسیب دے جتنے وی لوگ ہن، ایویں کھریاں ڳالھ کریساں کہ ساݙے شہر دے وچ بھی مینا بی بی لغاری صاحبہ نے، میں کوئی چیئرمین، کوئی وائس چیئرمین تے کینمی، میݙی انہیں نال محبت، احترام والا رشتہ ہے۔ میکوں انہیں تھوڑا تھوڑا ہی فنڈ ݙتے، میں شہر دے وچ پورے نالے دے اتے ݙوہیں ٹف ٹائلاں لوائن، یا سردار فیض خان کوں انہیں روڈ وغیرہ ݙتن، یا پرلا محلہ مہسرے والے وچ وی انہیں ڳلیاں شلیاں، یا بجلی دا کم وی تھیندا پئے، گرڈ وی او کرائن، عنقریب افتتاح کرݨ والے، داجل روڈ وی او روڈ ݙے ڳئے، میکوں ہک بائی پاس وی ݙتے نے۔ جعفر لغاری، مینا، انہیں انہیں کولوں بہتر کم کیتن۔ او ہنیں کولوں ہنیں بہتر کم کیتن۔ ول وی اساں ہنیں کوں کوشش کریندے پیوں کہ ہنیں کمیں کوں ڈبل کرو، ٻئے مزید سارے شہر دی خاطر ایکوں اچھا بݨا ݙیو، مطلب۔ انہاں کولوں آخری سوال پچھوں کہ مینا لغاری نے جناب سیاست دی دنیا دے وچ، سیاست دے میدان وچ آوݨ دا فیصلہ کیتے اور انہاں نے پریس کانفرنس وچ آکھیا کہ جناب ہݨ او این اے دا الیکشن خود لڑسن، تے ہیندے بارے وچ پچھدے سے، کیونکہ او جعفر خان لغاری دی اہلیہ ہن، تے سݨے سے کہ جعفر خان لغاری تے کیونکہ نیب دے کیسز دا آغاز تھیندا پئے، تے ہیں وجہ کوں مینا لغاری خود الیکشن لڑدے پئن، تے تہاݙا کیا خیال ہے، انہاں دے آوݨ نال کیا تبدیلی آسی؟ سردار جعفر خان the age تے کافی تھی ڳئی ہے، اوندی وجہ نال، ایج دی وجہ نال او شاید الیکشن نہ لڑ سکن۔ تے مینا جعفر لغاری جیڑھیاں سٹینڈ گھندے پن، ماشاءاللہ انہاں دا اچھا سٹیپ ہے۔ او آون میدان وچ، انشاءاللہ انہاں دی جیت ہے، انشاءاللہ انہاں کوں ایڈوانس مبارک ہووے۔ انشاءاللہ لغاری خاندان کٹھے ہے، انشاءاللہ اکٹھے ہی راہسی تے انشاءاللہ جیت وی ہنیں دی تھیسی۔ باقی جیڑھے ہن 10 سالیں چ پہلے وی کینی سکھے، سبق ہنیں کوں کینی ملیا، ہݨ وی ہنیں دیاں حرکتاں اونویں ہن پیاں تے انشاءاللہ اے ہرسن اللہ دے حکم نال انشاءاللہ۔ کھریاں کھریاں سوہݨیاں سوہݨیاں ڳالھیں سیٹھ حضور بخش صاحب دیاں سیاسی حوالے نال سݨدے پئے ہاوے۔ تے ہیندے نال ہی کائنات ملک کوں ݙیسو اجازت، زندگی وفا کریسی تے ول حاضر تھیسوں انشاءاللہ، ولا ٻئے پروگرام وچ سیٹھ صاحب دیاں کھریاں ڳالھیں ضرور سݨسوں۔ اللہ حافظ۔